السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بيكم، معكم ميس هبة رجب. النهاردة إن شاء الله يا سنة ستة مكملين مع بعض شرح منهج الإنجليش كونكت 6 من كتاب المعاصر الترم الثاني 2024 طبقا لأحدث التعديلات. النهاردة معانا آخر درسين في يونت 11 How can I help، آخر واحدة معانا في المنهج. النهاردة معانا lessons 4 and 5 with number 109 صفحة 109 190 سوري 190 190 صفحة 190. عندنا رايتنج، مهارة الكتابة. هنتكلم على ابيوجرافي اللي هي ايه السيرة الذاتية، وعندنا بروجكت اللي هو المشروع. عندي سيرة ذاتية يعني بايوجرافي بايوجرافي بايوجرافي. انت لازم مننساش نعمل لايك وشير الفيديو واشتراك في القناة وتابع على صفحة الفيسبوك مس هبة رجب عشان يوصلكم ان شاء الله كل جديد. يبقى سيرة ذاتية يعني يا ولاد بايوجرافي بايوجرافي بايوجرافي. جامعة يونيفرسيتي يونيفرسيتي يونيفرسيتي. قائد ليدر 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 ليدر. جامعة تبرعات يعني ايه فاند ريزر فاند ريزر فاند ريزر فاند ريزر فاند ريزر. مواطن سيتيزن سيتيزن سيتيزن. بيوغرافي بيوغرافي. يونيفرسيتي يونيفرسيتي يونيفرسيتي. ليدر ليدر ليدر. فاند ريزر فاند ريزر فاند ريزر. سيتيزن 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 سيتيزن. الطفولة early life early life early life. جيران neighbors neighbors neighbors. المدرسة الإعدادية preparatory school preparatory school preparatory school. علوم اجتماعية social sciences social sciences social sciences. مهذب polite polite polite. مهملات waste waste waste. ملعب playground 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 playground. شباب youth youth youth. ناجح successful successful successful. جائزة award award. محلي local local local. حدث event event event. جمعية خيرية charity charity charity. مشتريات shopping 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 shopping. يبقى early life early life neighbors neighbors preparatory school preparatory school social sciences social sciences. polite polite. waste waste. playground playground playground. شباب youth youth youth. successful successful. award award. local local. event event. charity charity. shopping shopping. conjugation of verbs أفعال منتظمة زي يشارك participate participated participate participated. ينظم organize organized organize organized. يوصل deliver delivered deliver delivered deliver delivered. يجمع raise raised raise raised. يحترم respect respected respected. يقلل reduce reduced. يبقى participate participated participate participated. organize organized organize organized. deliver delivered deliver delivered. raise raised raise raised. respect respected respect respected. reduce reduced reduce reduced. يقود lead led lead led lead led. يفوز win won win won win won. يدير run ran run ran. important expressions and prepositions. ولد في يعني was born in was born in. يشارك في participate in participate in participate in. يجمع man يعني raise money for raise money for. يساعد على help out on help out on help out on. 191 main points on listening and reading texts. فريدة حسن was born in Alexandria in 1994. اتولدت في اسكندرية 1994. فريدة started preparatory school in 2006. بدأت تاخد المدرسة الإعدادية في 2006. She organized her first charity event delivering food boxes to families in the community in 2016 أو 2016 على طول. قامت بتنظيم أول مؤسسة أو أول جمعية خيرية
لتوصيل صناديق الطعام إلى العائلات المحتاجة في المجتمع 2016. She went to university، دخلت الجامعة، to study social sciences، علوم اجتماعية. She started her first job، بدأت أول وظيفة ليها as a community volunteer، كمتطوع في المجتمع، leader sorry، اللي هي أي قائد تطوعي في المجتمع in Cairo. الموضوع التاني ways to be good citizen، طرق أن تكون أو إزاي إيه أكون مواطن جيد. There are lots of ways، يوجد الكثير من الطرق. You can volunteer to help، يمكن تتطوع إيه بها to help your community، لمساعدة المجتمع. Help people who are old or sick، ساعد الناس إيه اللي هم كبار السن أو اللي هي المرضى. Reduce waste، قلل القمامة. And help the environment، وساعد البيئة. Don't use plastic bags or plastic bottles، لا تستخدم الايه الحقائب البلاستيكية او الزجاجات البلاستيكية. Volunteer at a local charity، تطوع في جمعية خيرية محلية. Or help out on a community project، او ساعد في مشروع ايه مجتمعي. Choose the correct answer from A, B, C or D. It's good to not and help your community، من الجيد ان ايه تساعد المجتمع. Volunteer تتطوع. The نقط of the team should be wise and patient، حكيم وصبور. من ده citizen مواطن، science علوم، leader القائد، ولا event حدث طبعا الليدر. Can you help me my bedroom، forget ولا lose ولا miss ولا organize، organize ممكن تساعدني في ترتيب غرفتي. This charity هذه الجمعية money from different people to help the poor. Produce something raises، بتجمع الأموال ولا fixes ولا leaves طبعا ايه raises. Listening and reading. Listen and read، سمع وقرأ. فريدة حسن's biography، سيرة ذاتية عن واحدة اسمها فريدة حسن. Early life، الطفولة. فريدة حسن was born in Alexandria in 1994 as a child. فريدة helped her mom buy her elder neighbors shopping. فريدة وهي صغيرة كانت ايه وطفلة كانت بتساعد والدتها في شراء مشتريات جيرانها الأكبر سنا. Volunteering at school، العمل التطوعي في المدرسة. فريدة started preparatory school in 2006، بدأت ايه دخل مدرسة إعدادية وهي ايه في 2006. Here هنا she participated in her first volunteer event، شاركت في أول حدث تطوعي لها. She and a team، هي والفريق of volunteers متطوعين، did a beach clean up، قاموا بإيه بتنظيف الشاطئ. In 2010، في 2010 she organized her first charity، قامت بتنظيم أول جمعية خيرية. Delivering food boxes to families in the community، يبقى عام 2010 نظمت أول حدث خيري لها لتوصيل صناديق الطعام للعائلات في المجتمع. The university years، سنوات الجامعة. In 2012، في 2012 فريدة went to university، راحت الجامعة to study social science، عشان تدرس ايه علوم اجتماعية. Here هنا she organized a fundraising event to raise money from a new playground أو for a new playground، قامت بتنظيم حدث لجمع تبرعات لجمع الأموال من أجل ملعب جديد. Working in charities، العمل في الجمعيات الخيرية. In 2017، في 2017 فريدة started her first job as a community volunteer leader in Cairo، بدأت فريدة وظيفتها الأولى كقائدة متطوعة مجتمعية في القاهرة. Since then، منذ ذلك الحين، she has helped many people، ساعدت ناس كتير جدا. طيب in 2020، في 2020، في 2020 ايه اللي حصل؟ She led a youth give back project in six cities in Egypt، عملت ايه؟ قامت بمشروع الشباب يرد الجميل في 6 مدن في مصر. It was so successful that she won the 2020 Community Worker Award. الموضوع كان ناجح جدا لدرجة انها فازت بجائزة اسمها ايه؟ العاملة المجتمعية لعام 2020. Today she runs a charity for children، اليوم بتدير ايه مؤسسة خيرية ايه للأطفال. Writing skill، read and learn، تب ملحوظة. When writing a biography، لما اكتب سيرة ذاتية، it helps to make a timeline،
اور ايفنتس. ده بيساعدني في عمل ايه؟ جدول زمني لتسلسل الاحداث starting from the date of birth، بداية من تاريخ الميلاد. add important events، نضيف ايه؟ احداث هامة. and their dates، والتواريخ بتاعتها كما هذه الاحداث to the timeline، للجدول الزمني. this helps you organize the information in the correct order، ده بيساعدك في تنظيم المعلومات ووضعها بالترتيب الصحيح. يعني اعمل تايم لاين، اعمل جدول زمن الاول للاحداث، وبعد كده ابدا اكتب الايه الايه البيوجرافي، السيره الذاتيه. يعني 1994 94 ايه اللي حصل؟ بورن ان الكسندر، ولدت فين؟ في اسكندريه. طيب 2006 started preparatory school، بدات المدرسه الاعداديه. طب 2010 2010 organized the first charity event، قامت بايه؟ بتنظيم اول حدث ايه لجمعيه خيريه. طيب 2012 went to university، راحت الجامعه، went to the university. طب 2017 started her first job، بدأت أول وظيفة ليها. طب 2020 let Ayus give back project، قامت بعمل أي شغل يرد الجميل حساسة. طيب today اليوم runs a charity for children، تدير جمعية خيرية للأطفال. tips to write a biography، نصائح لكتابة السيرة الذاتية. write the information in a date order، نكتب المعلومات بالتسلسل الزمني. include events with dates، تتضمن الأحداث الهامة بالتواريخ. divide the information into sections، نقسم المعلومات إلى أجزاء. add headings for each section، نضيف عنوان لكل جزء. write in the past tense، تكتب إيه في الزمن الماضي. أعطاني مثال volunteering at school، التطوع في المدرسة، ده heading عنوان. فريدة started preparatory school in 2006، ده event with dates، حدث بتاريخه. here she participated in her first volunteer event، شاركت في أول حدث تطوعي لها. she and a team of volunteers، هي وفريق متطوعين. did a beach clean up، قامت تنظيف الشاطئ in 2010، ده ترتيب زمن الأحداث، دخلنا على حدث ثاني. she organized، قامت بتنظيم her first charity، تأسيس أول جمعية خيرية. delivering food boxes، بتوصل صندوق الطعام to families in the community، للناس اللي في المجتمع. ده كل اسمه ايه يا ولاد؟ اسمه السكشن، اللي هو ده جزء، ده جزء ايه من الحياة او البيوغرافي بتاعت مين؟ بتاع فريدة حسن. write a biography of about 680 words about فارس شوقي using this timeline، واحد اسمه فارس شوقي، عامل لي ايه جدول زمني زي بتاع فريدة بالظبط. انا هعمل ايه بقى؟ هتاخد المعلومات من هنا تحطها له هنا. 1996 قالك بورن ان كانت في القاهرة. طيب 2008 2008 started a preparatory school، بدأ المدرسة الإعدادية. volunteered in a charity car wash، بدأ في مؤسسة ايه تنظيف السيارات. طب 2014 2014 went to university، راح الجامعة. 2022 first job as a charity fundraiser، بدأ ايه في مؤسسة لجمع ايه التبرعات. today اليوم runs children's charity in Luxor، يدير جمعية خيرية للأطفال في الأقصر. how can you reduce waste، ازاي ايه نقلل المهد او نقلل ايه القمامة. ways to be a good citizen، طريق لكي تكون ايه مواطن جيد. there are lots of ways you can volunteer to help your community، في طرق كتير جدا ممكن تتطوع بيها وتساعد المجتمع. respect others، احترام الآخرين. be polite، كن مؤدب او مهذب. and kind to your neighbors، وخليك ايه طيب مع الايه مع الجيران. help people who are old or sick، ساعد الناس ايه الكبار السن او الايه المرضى. call your neighbors to ask you how you can help، يعني تتواصل مع الجيران ازاي تساعدهم. you can offer to do their shopping or do jobs for them at home، ممكن تساعدهم في انك ايه تتسوق ليهم او ايه تقوم بعمل وظائف داخل المنزل. protect the environment، احنا نحمي البيئة. reduce waste، قلل المهدر او القمامة. and help the environment، وساعد البيئة. don't use plastic bags، لا تستخدم حقائب بلاستيكية or plastic bottles او زجاجات بلاستيكية. if you have plastic bottles، لو انت عندك زجاجات من البلاستيك at home في المنزل. recycle، زي ما يعني نقوم بإعادة الايه التدوير. let's all be good citizens، هيا نكون جميع انا ولاد مواطنين جيدين. and make the world a better place، ونجعل الايه العالم مكان ايه افضل. help the community، تساعد المجتمع. volunteer at a local charity event،
ساعد في جمعية خيرية محلية to help out أو or help out أو ساعد on a community project أو مشروع أي مجتمعي. volunteering العمل التطوعي isn't boring ليس ممل, it's interesting إنه شيق. you will be surprised how much you enjoy it سوف تتفاجأ كيف ستستمتع به. تدريبات الدرسين الرابع والخامس, وعندنا أول سؤال استماع نسمع النص. فريدة حسن was born in Alexandria in 1994. As a child وهي طفلة, فريدة helped her mom, كانت بتساعد ماما, by her elder neighbors shopping, بالتسوق للإيه؟ لكبار السن الجيران. فريدة started preparatory school in 2006, بدأت مدرسة الإعدادية في 2006. Here she participated in her first volunteer event. يعني يا ولاد شاركت بأول عمل تطوعي لها. She and a team of volunteers هي وفريق من المتطوعين did a beach clean up كم وتنظيف الشاطئ in 2010 في 2010. She organized her first charity كم تنظيم أول جمعية خيرية delivering food boxing بتوصيل الطعام صناديق الطعام to families العائلات in the community في المجتمع. نسمع بقى ونشوف أول سؤال يا ولاد. فريدة was born in, اتولدت فين يا ولاد؟ في ألكسندريا. فريدة هي ساعدت ماما باي هير إلدر نيبرز بإيه ولاد؟ كانت بتعمل إيه لكبار السن؟ شوبينج ولا بريزنت ولا يونيفورم ولا ماني؟ طبعا إيه شوبينج ليهم. شي ستارتد بدأت إيه سكول إن 2006 برايمري ولا سكندري ولا كوليدج ولا بريباراتوري؟ طبعا بريباراتوري مدرسة إعدادية. She and a team of volunteers did our NA clean up. عملوا اي سكول ولا بيتش ولا هوسبيتال ولا اوفيس؟ نظفوا ايه ولا نظفوا البيتش الشاطئ. السؤال الثاني سؤال اختيارات. It should collect the answer from A, B, C or D. Every person كل شخص living in a country is called a بيعيش في الدولة اسمه ايه؟ It's charity جمعية خيرية class ولا company ولا citizen اسمه مواطن citizen. Not are the people who live next to your home الناس اللي عايشة جنب بيتك. neighbors الجيران, games ألعاب, تلبس رحلات, parties حفلات. طبعا neighbors الجيران. فريدة حسن one the 2020 community worker فازت بالعميد الايه عملية المجتمع 2020. فاطل ولا award ولا task ولا تراك؟ طبعا دي ولاد اورد جايزة. ريسايكل بلاستيك بوتلز اعادة تدوير الزجاجات البلاستيكية تو نوت ويست. ريديوس نقلل المهدر ولا انكريز نزود ولا ميكس يخلط ولا ايه؟ طبعا ايه ريديوس يقلل. يريد ان كان بليز ذا تكست ويز وردز ان ذا بوكس اسك اسال سترونج قوي سيك مريض شوبينج التساق بولات مؤدب. تو بي a good citizen لكي تكون مواطن جيد. you should respect others يجب أن تحترم الآخرين. you should be and kind to your neighbors المفروض أكون إيه؟ طبعا إيه؟ polite أكون مؤدب مع جيراني وإيه؟ وطيب. help people who are old or sick ساعد الناس الكبار السن أو المرضى. call neighbors to not how you can help to ask عشان تسألهم إزاي تساعدهم شوفوا محتاجين إيه يعني. You can offer to do their shopping ممكن هي تتسوق ليهم. Or do jobs for them at home أو تقوم بعمل أي أشياء ليهم داخل المنزل. Being helpful تكون متعاون أنك تكون متعاون is very important حاجة مهمة. Read the text and answer the questions. There are many ways you can volunteer to help your community. في طرق كتير جدا ممكن تتطوع بيها مساعدة المجتمع. It's important to protect the environment من هام أن إيه؟ نقوم بحماية البيئة. You should reduce waste يجب أن تقلل القمامة. And help the environment وتساعد الإيه؟ البيئة. Don't use plastic bags or plastic bottles. If you have plastic bottles at home, recycle them أعد إيه تدويرهم. Let's all be good citizens and make the world better. You can volunteer at a local charity event or help out on a community project. Volunteering isn't boring. التطوع ليس شيء ممل. You will be surprised. سوف تكون مندهش. How much you enjoy. تعال نختار الإجابات الصحيحة. The text is about how to A.
ريسايكل بلاستيك ويز كومبيتيشنز، ولا وين كومبيتيشنز تفوز بالمسابقات، ولا بي ا جود سيتيزن تكون مواطن جيد، ولا بلاي فيديو جيمز طبعا ايه بي جود سيتيزن ازاي تكون مواطن جيد. ذا اندرلاين ذا وورد بورينج يعني ممل، عاوزين عكسها عكس ممل الحاجة الشيقة. تريبل ولا باد ولا انترستنج ولا اجري طبعا انترستنج. يو شود نوت ويست، المفروض نعمل ايه القمامة؟ تويلف ذا انفيرمنت، انكريز نزودها، ريديوس نقللها، ثرو يرمي ولا هاف طبعا ريديوس يقلل. سمرايز ذا تكست ان وان سنتنس، عاوزين نلخص النص كله في جملة. نقول مثلا ايه وكان يمكنك ان تتطوع فولنتير to help your community عشان تساعد المجتمع. طبعا اي اجابه يا ولاد في التلخيص بتكون مقبوله، اي اجابه بتكون صح. What should we do with plastic bottles، المفروض نعمل ايه في الزجاجات البلاستيكيه؟ نعيد تدويرها. We should recycle them. بعد كده what ترتيب what could you do to help the environment. She is studying at the university. إنها تدرس فيه في الجامعة. She organized، نظمت fundraising event. قامت ايه بايه؟ تنظيم حدث لجمع التبرعات. read and write the correct form of the essay between brackets، هنصحح. she did good at the exam، she did well، هيبقى adverb حال. she is good runner، البنت دي بتجري كويس جدا، good runner، she runs a quickly، بتجري بسرعة. w what can you do to help your neighbors question mark. write a biography، اكتب سيرة ذاتية 50 words 50 كلمة using the following guiding elements، هنتكلم على فريدة حسن، هتروح الدرس بتاع فريدة وتكتب كام جملة عنها. تمام، ده مجاب عنه برضه في نهاية الكتاب صفحة 232. كده يا ولاد احنا انتهينا بفضل المشرح وحل ايه الدرسين الرابع والخامس من الواحدة الى 11، اخر درسين معانا في المنهج. فاضل معانا فيديو في الواحدة ليه نحل ايه التدريبات او ايه الاختبارات بتاعة الوحدة، وبعد كده بقى نبدأ ايه يا ولاد في حل ايه الملحق بتاع المعاصي، الكتاب اللي جاي معاه الكتاب الكبير، الكتاب الصغير اللي فيه امتحانات. هنحل امتحانات مع بعضنا ان شاء الله، نخرج عن الامتحان. ادعمونا بقى بلايك وشير الفيديو واشتراك في القناه، متابعه على صفحه الفيسبوك مس هبه رجب عشان يوصلكم ان شاء الله كل جديد. والسلام عليكم ورحمه الله وبركاته.